یار، اڄ تاں میں پریشان تھیا ٻیٹھاں، کوئی بندہ آوے، کوئی بھکاں ریڑھواں، کوڑ شوڑ، کوڑ بتور مارواں کوئی۔ میݙا جوڑ تاں کوئی کائنی، ول وئی ݙیہدوں۔ کوئی آ ونڄے بس لوں ٻٹاں اڄ۔ اڄ خیرا نہیں آیا، پتہ نہیں کݙے ڳئے۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ آوے سوہݨا، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ جی ہاں، سائیں۔ میں ہݨ پریشان تھیا ٻیٹھاں، میں کہ کوئی کوں سݙاں، خیرے کوں سݙاں تے ٻٹاں شٹاں لوں۔ ٹھیک ہے؟ جی ہاں، جی ہاں، ٹھیک۔ چھوہر کوں، وے بھرا تیݙا ڳیا وے؟ اچھا، اچھا۔ کݙے ڳیا وے ڈاکٹر صاحب؟ او سائیں، ٻکرے دا گوشت 4 کلو آکھیم گھن آ۔ اچھا۔ تے ٻکرے دا گوشت اڄ شوق تھیا ٻیٹھے، میں کہیا گوشت کھاندوں ٻکرے دا۔ کھاندے ایویں کھانے تساں شہنشاہ آلے۔ بالکل، بالکل سائیں، شروع دا میݙا پیو وی ایاں کھاندا، میݙا ݙاݙا وی ایاں کھاندا، کیونکہ اساں غریب تے نہیں نا اساں۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں۔ او ٻہو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک، اللہ دا کرم۔ نہ ڈاکٹر صاحب، گھنٹے تک پک ویسے ٻکرے دا گوشت؟ سائیں، کائنا، کائنا۔ شام کوں اساں کھاندے سے روٹی۔ یعنی کہ میں شام کوں آواں؟ نہ، خیر ہے، کوئی کم ہے یا؟ اے ٻکرا شکرا جو پکوائی پیو۔ ہاں، ہاں، آ ونڄا ہے، کوئی مسئلہ ہے؟ ہاں، ہاں۔ جی ہاں، جی ہاں۔ 100، 150 بندہ اونویں ڈیلے دیرے تے پیا رہندے۔ اچھا۔ مہمان، جی ہاں، جی ہاں۔ خاندانی امیر ہے وے تساں؟ خاندانی امیر ہے سے، نسلی۔ جی ہاں، جی ہاں۔ تے نظردا پئے میکوں۔ جی ہاں۔ ونڄاں اڄ ابے کوں ڳولی آواں، وت پتہ نہیں اڄ کتھاں ڈھیکاں ماری پئے۔ او ٻیٹھے وت۔ ٻیا سݨاؤ سائیں، خیریت ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سیٹ ہے، ٹھیک ٹھاک؟ جناب عالی، تہاکوں تاں پتہ ہے اساں وی غریب کائن سے۔ جی ہاں، جی ہاں۔ ٻالیں کوں کل گھن ڳیا ملتان۔ جی ہاں۔ شاپنگ کروائی ہم 2، 2.5 لکھ دی۔ اچھا۔ مٹن کھوائی ہم، رائس شائس کھادے نے۔ سارا او پھروایا ہم ملتان۔ خرچہ کیتے جی؟ خرچہ کیتے سے، ٻالیں تے خرچہ کریندے سے اساں۔ اچھا۔ ہاں۔ میں وی خرچہ کریندا ہی گودا۔ اچھا۔ کل میں پوری جیاں کہ جے ٹیبل بھر سٹیم کھاݨیاں دی۔ مٹن ہاوی، وݙا گوشت ہاوی، بریانی ہاوی، فروٹ ہانی۔ میں ٻالیں دا خرچہ کریندا ہی۔ لیکن گھر کھوائے وے؟ جی ہاں، جی ہاں۔ میں تسبیح پڑھدا ٻیٹھاں، خدا گواہ میں ملتانوں کھوا آیا۔ او تیری خیر۔ واہ، کوڑ نہیں ماریا میں کݙاہیں۔ واہ، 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 واہ۔ خرچہ کرݨا چاہیدا ہے۔ 50,000 روپے دا کھڈوݨا گھدے نے کار والا، نکی میݙی۔ ہاں، آکھے گھنا ݙے، میں کہ کئی مسئلہ کائنی۔ جان حاضر ہے۔ ݙوہیں کوں کاراں گھنا ݙتے، 50، 50 ہزار، لکھ روپے دیاں کاراں گھن آیا۔ میں اسی بس، چھوہر ودے میݙا ہک۔ 10,000 روپے دا ہوں جوڑا گھدے۔ اچھا۔ تے بقایا کھڈوݨے مڈوݨے، ٻکرا سپیشل کوہائے سے، اوندی سجی بݨوائے سے۔ واہ واہ۔ ہاں۔ او جوڑا جاپان وچ آئے کیا، 10,000 روپے دا؟ کائنا، ہا تاں اتھوں دا پاکستانی ہا، لیکن اچھے والا۔ برانڈ ہا۔ برانڈ ہا۔ واہ واہ۔ اچھا ڈاکٹر صاحب، قربانی تہاکوں پتہ آئی کھڑی ہے۔ جی ہاں سائیں، اللہ دے حکم نال آئی کھڑی ہے سائیں، قربانی آئی کھڑی ہے۔ ترائے جانور گھن آیا میں۔ ہاں۔ ترائے ݙیہاڑے میرے دیرے اتے گوشت چلدے وے۔ اچھا۔ ہاں، روزانہ ہک جانور کسدے وے۔ غریب غربا رڄ پوندے۔ ماشاءاللہ سائیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ دے ناں تے اساں خرچ کرݨ والے لوک ہیسے۔ اچھا۔ اے تسبیح چائی ٻیٹھا، نماز پڑھ تے آیاں، کوڑ نہ مریساں میں۔ واہ، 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 ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں سائیں کل ہک اٹھ منگوائم۔ اچھا۔ قربانی کریسو؟ نہ، نہ، لڑاوݨ واسطے۔ اچھا۔ قربانی واسطے تے میں او ترائے چار ایہے گھدے ہم، ٻکرے گھدے ہم۔ اچھا، اچھا۔ تے ݙو ݙاند گھدے ہم۔ واہ، واہ۔ ہاں۔ قربانی میں ٹکا تے کرنا تے ترائے ݙیہاڑے قربانی کرنا۔ جی ہاں۔ ڈاکٹر صاحب، تہاکوں ݙسݨ تاں بھل ڳیا میں۔ ہاں، ہاں۔ بہاولپور ویندے پئے سے۔ خیر ہے؟ شاپنگ نہیں کرݨی، عید جو آئی کھڑی ہے۔ ہاں سائیں، ماشاءاللہ، عید تاں آئی کھڑی ہے جی۔ ٻالیں دے کپڑے گھنݨے ہن، اپݨے گھنݨے ہن۔ اچھا۔ ہاں، ولا اساں عام کپڑے نہیں پیندے۔ ہاں۔ اتھوں اپݨے شہر وچ وی کائن سے گھندے۔ اچھا۔ برانڈ۔ ہاں، میݙا سوٹ تقریباً بݨ ویسے، پھر 20,000 روپے دا بݨ ویسے۔ ماشاءاللہ۔ ٻالیں دا ایویں 15,000۔ اللہ ݙتی جو ہے۔ اللہ ݙتی ہے سائیں۔ جی ہاں۔ ہاں، بالکل۔ 10، 10 ہزار، 12، 12 ہزار دا ٻالیں دا سوٹ گھنساں، چھوٹیں دا۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کم از کم میں بینک وچ کڈھوائی ویندا، 5 لکھ کڈھوائی ویندا، عید دے صرف کپڑے گھنسوں اساں۔ اچھا، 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 اچھی ڳالھ ہے، اچھی ڳالھ ہے۔ جی ہاں۔ کممدے جو ہیسے، کیسا کممدے سے؟ اے تسبیح چاتی ٻیٹھا، کوڑ کائنی مریندا ٻیٹھا میں۔ واہ، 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 واہ۔ ہاں۔ میں وی سوہݨا ارادہ کیتی کھڑا۔ تے میݙے دوست نے ہک دبئی چوں جوڑا پٹھیا میں دو۔ اچھا۔ ہاں، بوسکی دا، دبئی چوں پٹھیا۔ واہ واہ۔ تے او وی سواوݨے ݙے ݙتے میں۔ تے بقایا ٻالیں کوں میں تاں ارادہ کیتی کھڑا میں کہ اسلام آباد ڄلوں۔ واہ واہ۔ جی ہاں، اسلام آباد تہاکوں میں کہ شاپنگ کرواں۔ تہاݙا دبئی تک تعلق ہے؟ جی ہاں، جی ہاں، میرے دوست ہن اتھاں کے۔ واہ واہ۔ جی ہاں۔ میݙے اپݨے وی یو کے اچ ہن۔ ماشاءاللہ۔ ہاں، یو کے اچ میݙے 10، 15 دوست کھڑے ہن۔ ماشاءاللہ۔ سݙیندے وی کھڑے ہن، توں آ۔ ہاں، اے وݙے لوک ہن سئیں، وݙے تعلق ہوندے۔ مطلب میکوں تاں پتہ ہے ٹائم ملدا کائنی۔ جی ہاں، جی ہاں۔ کیوں جو رقبہ شقبہ رہاوݨا ہوندے۔ جی ہاں۔ مزدوریں دے اتوں ݙیکھ بھال کرݨی پوندی ہے، کم نہیں کریندے۔ جی ہاں، جی ہاں۔ ہاں، تہاکوں پتہ غریب تاں کنچ زمیندار ہے سئیں۔ ماشاءاللہ۔ جی ہاں، تسبیح چاتی ٻیٹھاں، کوڑ نہیں مریندا ٻیٹھاں میں۔ جی ہاں۔ ہاں۔ او تیݙا ٻیڑا غرق تھیوے، سویر دا تیݙے میں ڈیکاں سݨدا ٻیٹھاں۔ او تیکوں مشکیں کھاوے، کیڑھا توں روزانہ ٻکرے کوہیندا کھڑیں۔ اماں کوں مہینہ تھی ڳئے ڳڑ نال روٹی کھا کھا تے درد ہاݨ وے تے توں اتھاں کیڑھے ساکوں ٻکرے کھویندا کھڑیں۔ ونڄ ابا، گھر ونڄ، گھر ونڄ، اتھائیں آ تے ڳالھ کریندوں، ونڄ۔ نہ، اڄ میں تیݙا پورا پوسٹ مارٹم کریساں، لڳسے پتہ۔ کیڑھا توں اٹھ ڳئے نہیں؟ گھر کھوتی لبھدی۔ اے جناب عالی کیا آہدا کھڑے نکا، کون ہے؟ اے سئیں میݙا پتر ہے، اینکوں سویرے خرچی کائنی ݙتا۔ تے اوہ لاݙ کریندا کھڑے۔ ہاں سئیں، اوہ کیڑھا، او کیڑھا تیݙا کرنٹی دا سوٹ ہوندا پئے، کیڑھا تیݙا یار کھڑے دبئی اچ۔ پچھلے عید دے جوڑے دے پیسے ݙیوݨی ہس اوں درزی کوں، او کائنی وی ݙتا تے کیڑھا تیݙا خدا خراب کرے، کیڑھا تیݙا یار کھڑے دبئی اچ۔ ہر وقت خرچہ جمع تے ݙیساں، کئی خرچی مرچی دا رولا کائنی ویندا پیا۔ اے تاں ایاں اندھے ویندے کوں ݙیہدے ٻیٹھا، دھکاں چھڑیندے ایاں مفتیاں۔ مہینہ تھی ڳئے اماں آہدی کھڑی ہندواݨہ گھن آ، اے اڄ تک تاں ݙلی نہیں گھن آیا گھر اچ۔ اللہ دا واسطہ ای تھوڑیاں دھکاں چھوڑ، اے ڳئی ہے اماں ہݨ 50 روپیہ ہمسائیں کنوں گھن آئی ہے، تے ونڄ ہݨ اٹا گھن آ ساݙے کئی ڈھڈ دے بارے چھوڑ۔ اللہ دا واسطہ ای دھکاں تھوڑیاں چھوڑ۔ اے وٹھی اٹھی ڄل۔ ہاں سئیں، بھکاں دے کجھ گھٹ رڑیاں کرو۔ اے ٻال ہݨ کوڑ تاں نہیں مریندا کھڑا۔ تہاݙا ناں اوویں بھکل مشہور ہا۔ میں تاں تہاݙیاں بھکاں سݨ سݨ تے میکوں تاں پتہ لڳدا ٻیٹھا، میں کہ کوڑ مریندے ٻیٹھے ہن۔ ویندا پیا میں، تہاݙیاں میں بھکاں سݨݨ کیتے کائنی آیا میں۔ ٻہو سئیں، ٻہو، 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 چھوہرے، اینکوں میں خرچی کائنی ݙتا تے ایہو لڑ ماری کھڑے نہ تے ٻہو، کوئی مسئلہ کائنی۔ سئیاں، میکوں پتہ ہے، پتہ بھکل مشہور ہے، ٻال نہیں کہیں کوڑ مریندے۔ ایویں ابا؟ جی ہاں سئیں۔ ہاں۔ ونڄو اٹا گھنا ݙیو۔ تو اے اڄ جیڑھا ویڈیو بݨاوݨ دا مقصد آ، دوستو، بھکاں گھٹ ریڑھیاں کرو، ٻالیں دے بارے سوچیا کرو، حقیقت بیان کیتی کرو۔ تساں لوک 6 میٹر دی تساں شلوار چا سویندو تے 125 گھندو چا تساں قسطیں تے، تے پچھوں ٻال تھوم داݨے واسطے ٻیٹھے ہوندن۔ لہذا ٻالیں دے بارے سوچو، اپݨے کم نال کم رکھو تے بھکاں گھٹ ریڑھیاں کرو۔ ہر بندے کوں پتہ ہوندے پیا جو بھئی ایندا ترپڑ کیا ہے۔ ڈاکٹر صاحب، تساں وی صحیح آہدے پئے وے۔ میݙا وی اڄ ایہو مقصد ہا کہ اساں ہک سبق پہنچاؤں اپݨی عوام کنے۔ جی ہاں۔ کہ اے جیڑھے لوک نا موٹر سائیکل گھندن کراچی اچ کما کما تے، تے ولیاں آلیاں سلواراں سویندن چا، تے ایݙوں ایں موٹر سائیکل پخ پخ ہوندی ہے، ایݙوں ایں موٹر سائیکل پخ پخ ہوندی ہے۔ 15، 20 ݙیہاڑے اتھیں لیندن، پیسے ویندن مک، جی ہاں۔ ولا کراچی ویندے پئے ہوندن۔ جی ہاں۔ نہ بریکیں تے انہاں دا لت ہوندی ہے، ٻالیں کوں لتاڑی ویندن، کئی شے ہی نہیں ݙیہدے۔ اپݨی تاں زندگی کیا آہدے برباد کریندن، اپݨی کمی دی وجہ توں، کوتاہی دی وجہ توں۔ جی ہاں۔ تے ٻئے دا کیا قصور ہوندے جیندے وچ ونڄ مارن موٹر سائیکل یا کہ ٻال دا ونڄ نقصان کرن۔ لہذا ہک تاں موٹر سائیکل جیڑھا ہے نا ترتیب دا چلایا، آہستہ آہستہ چلایا، پھوت گھٹ بڑھائی، جیڑھی حقیقت ہووے عوام دے سامݨے اوہا اپݨی رکھو۔ جی ہاں، جی ہاں سئیں، ایہو جیئں تساں آہدے پیو، اے اتنا ہی انہیں دی سپیڈ ہوندی ہے جو ٻئے دا وی نقصان کریندن، ٻئے دی زندگی وی تباہ کریندن۔ جی ہاں۔ اگر ہنیں کوں کھڑ تے سمجھاؤ چا وے، ابا ہولے چلا، نوجوان ہن، قسطیں دے موٹر سائیکل انہیں کوں لڳا پیا ہوندے، ہتھوں بے عزتی کر ݙیندے۔ گریبان اچ پائے ویندن سئیں۔ گریبان اچ پائے ویندن۔ میݙا اے پیغام ہے تہاݙے کنے جو بھئی اپݨے ٻالیں کوں ہک تاں ہتھ اچ رکھو، نمبر 2 انہیں کوں 125 یا ولے آلیاں شلواراں جیڑھیاں پاتی ویندے، انہیں دے اتے اکھ رکھو، انہیں کوں سادگی اچ رکھو تے ٻئے دی زندگی تباہ نہ کرواؤ۔ جیڑھے 125 چھکی ودن تے ونڄ تے مریندن ٻئے کوں، ٻئے دا نقصان کریندن زندگی دا۔ ایویں صحیح نا؟ ایویں، ایویں، بالکل۔ جی ہاں۔ دوستو، ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو۔ امجد خان زادہ، لائک کرو اور سبسکرائب کرو۔